اے ادارہ ءَ، اے بنجل ءَ ما پیشا ہوں سئے چار رندا دیوان ءَ ہوار کپتگاں، بلکیں یک زمانگے منی ادا لیکچرے بوتگ ءَ لبزانک، ساختیات یا انچیں بنگپی سرا۔ بگندے جاگہ اے مبی، انچو وہد گوزگ ءَ پد آ جاگہ ما شمشتہ۔ دومی گپ اے گشگ لوٹاں کہ امین ضامن ءَ کہ ہمے سنگت ایں، تو ما ایرا گوشتہ کہ ترا ما وتی نوکاپ ءِ نیمگ ءَ کہ ہر سال کسی ءَ را چیزے کار کتا، آئی ءَ را ما اے داد دئیگ لوٹیں، مگو اے داد ءَ منا مدے۔ ایشی ءَ چہ بہتریں کہ ہما کوہنیں مردم ہستاں، آیاں کار کتا، اے ہمایاں بدے۔ تو آئی ءَ را پدا منا گوشت کہ مئے کمیٹی ءَ فیصلہ کسے کتا۔ تو دگہ راہ نیست، ظاہر ہے کہ منا آئے کپت۔ دومی ما وتی ہر کتاب، وتی ہر نبشتہ، ہر چیزی توکا نبشتہ کتا، ما ڈاکٹر چناہا نبشتہ نہ کناں، پرچہ ڈاکٹر ءَ چہ پیش ما اے آر داد بیتگاں۔ تو منی واسطہ ڈاکٹر اے وڑیں اعزازے یا شرپے کسے نہ انت۔ تو اگاں نہ ما وتی نام ءِ دیم ءَ ڈاکٹر نبشتہ کتگاں۔ دومی اے گپ ءَ را کسے بوشاں کہ ما وتی ہر کتاب ءِ تہا اے نبشتہ کتگ کہ ما یک لٹریچر ءِ، لبزانک ءِ یک نودربرے آں۔ و مرچی بہ ما ہمے خیال کناں کہ ہمے نودربر بوگ ءِ خیال منا مدام نبشتہ کنگ ءَ پرمائی و مدام منا وانگ ءَ پرمائی۔ و ما کدی نہ لوٹاں کہ منی زندگی ءِ سفر، وانگ ءِ سفر، نویسگ ءِ سفر کہ استیں یک آسری ءَ سر بہ بی، بلکہ منی کرا زندگی بندات بی، نیام ءَ چون بی، چہ رنگ ءَ بی، آئی ءِ بارہ ءَ من گوشت کت نہ کناں۔ آسر سک باز مزنیں گپے۔ تو بانک زاہدہ رئیسی ءِ منت ءَ گراں کہ آئی ءَ منی سرا یک دراجیں نبشتانکے اور سرجمی ءَ گوں کہ منی کتاب چی چیانی سرا کار کتا، او واجہ اسحاق خاموش ءَ۔ بلکہ اسحاق خاموش ءِ نبشتانک کہ منی لچہانی سرا پیشا ہم ما ونتگ ءَ۔ تو اے رندا آئی ءَ را نوکیں دگہ رنگی ءَ نبشتہ کتگ ءَ و چندن ساچ آئی ءِ منت ءَ گراں کہ آئی ءَ را منی آزمانکانی سرا کسے گپ کتگ ءَ و اسحاق رحیم ءَ را تو منی نگد ءِ سرا۔ نگد، تنقید باز علم لوٹی، زانت لوٹی، ما اے کساس ءِ مردمے نیاں۔ تنقید باز آئی واسطہ وانندہ بئیگ اژدری ایں۔ کسانیں نبشتانک نبشتہ کنگ آ دے گپے۔ اور نگد مرچی زمانگ مٹتا آئی ءِ۔ مرچی آ وتی کوہنیں دور و ربیت ءَ چہ آزاد بیتا۔ مرچی آئی ءِ کار لبزانک ءِ گیشگیوار کنگ نہ ایں۔ مرچی آئی ءِ کار ایوک ءَ لبزانی معنی کنگ نہ ایں۔ مرچی بلکیں اے سوال دیما اتکا کہ آرٹ لیکہ ءَ چہ آزاد بیتا، تھیوری ءِ منت ءَ دیما اتکا۔ بزاں کہ لیکہ ءِ معنی اش انت کہ، نظریہ ءِ معنی اش انت کہ ترا پیشا چہ یک آئیڈیالوجی دے کرا، یک فکرے ہستے، ہمائی ءِ بنیاد ءَ تو چیزے چارے و معنی کنگ ءِ جہد کنے، چونکہ مئے ترقی پسند ادب، لٹریچر تننگا نوک بئیگ ءَ چہ پد بھی عطا شاد ءَ را، سید ہاشمی ءَ وتی پروگرام ءِ حساب ءَ چاریت و مانا کن۔ تھیوری بیسک ءَ را آرٹ ءِ، لبزانک ءِ اندر ءَ روگ، آئی ءَ را چدو ساری اے وڑیں کسے عینک چمائیں، نہ کہ اسے آئی کرا اے وڑیں آئیڈیالوجی ہستے، بلکہ تھیوری یک حدی ءَ تک وت مرچگیں زمانگ ءِ کسے پوئٹکس ایں، یعنی شعریات ایں۔ کہ ہر دو مردم یکے چیز ءَ کار کناں، بلے دوئینانی کسے پوئٹکس ءِ شعریات ءِ درمیان ءَ پرک بی۔ عطا شاد، اشرف سربازی دوئیں آزاد نظم نوشتہ کناں، بلے دوئینانی پوئٹکس ءِ درمیان ءَ پرک ایں۔ منیر بادینی، غنی پرواز دوئیں آزمانک نوشتہ کناں، بلے دوئینانی آزمانک ءِ پوئٹکس تہا پرک ایں۔ تنقید نقد باز دیما شتا اور بلوچی ءَ را اژدری ایں، پرچہ کہ بلوچی ءَ بیسک بنیادی کار نہ بیتگاں۔ و من کہ ونتہ تو منی ارمان بیتہ، واہگ بیتہ کہ من لازم ہمے بنیادی، پرچہ کہ واجہ صبا دشتیاری ءَ مدام ہمے گوشتہ کہ بلوچی لبزانک ءَ را بنیادی کار لوٹاں، چونکہ مئے اصناف استاں، شاعری ءِ تہر استاں کہ آئی ءَ را اولی سرا ہمے سکین ءَ را، ہمے جذبہ ءَ را یہ کار کنگ ءَ پرماتگ ءَ۔ تو منی کرا ہم اے خیال اتکگ کہ منی گالبندانی سرا پرچہ لٹریری ادبی گالبند کہ دنیا ءَ اردو ءَ باز کم بیتا، فارسی ءَ باز بیتا، انگریزی ءَ ایدگہ زباناں باز بیتا، اردو ءَ تو حسابی ما پنچ کتابانی نام ءَ ہم گپت کت کہ استے کناں۔ تو بلوچی ءَ کہ استے اے کار پرچا نہ بیتگ کہ ما وتی نو، چونکہ ما یک ٹیچرے آں اور ٹیچر ءِ منی ہیال ءَ یک چیزے کہ ما ہر وقت سرپد باں، پمشکا ما برے برے اگاں نگدی نوشتانک نوشتہ کنگ ءِ جہد کتا تو ما مکالمہ یا ڈائیلاگ ءِ ٹیکنیک استعمال بھی ہاترا کتا کہ ما وتی دیم ءِ وانوک کہ منا وانگ ءَ ایں، ما آئی ءَ ارزانی ءَ سرپد کت کہ استے بکناں کسے ساختیات چیا گوشاں۔ یا کہ ایشی ءَ را کہ ما جدیدیت یا ماڈرنزم گوشیں، اے پوسٹ ماڈرنزم ءَ چہ چون جتا ایں؟ یا ما آئی ءَ را اے چون سرپد بکناں کہ جام درک ملا پازل ءِ درمیان ءَ کہ تو یکیں دور ءِ مردماں کجام چیزاں کہ فنی حوالہ ءَ، ازمی حوالہ ءَ ایشانی قد و بالاد ءَ کسان کناں یا ایشانی بستار ءَ بلند کناں یا کوام ہنر ءَ، ایشی توکا گنجائش اے بی کہ دیم ءِ مردم، بلکہ ما وت پدا سوال کستے کناں کہ استعارہ چنچو چہ شبین ءَ دیما ایں۔ شبین باز کسانیں چیزے۔ اے زندگی ءَ ما راہ ءَ گوزگا ایں کہ مردمے گوزی راہ ءَ روگا گوشی کہ لالا تو ایشی ءَ بچار پلانی کسے پیما ایں۔ استعارہ تو ارسطو پیمیں مردمے ءَ گوشتگ کہ باز گرانیں کارے۔ یک چیزے ءِ واسطہ دگہ چیزے جوڑینگ۔ پمشکا آئی ءِ تہا ہم مانا ہمینچو در کئیت چو کہ آ سمبل ءِ کستی بیت۔ سمبل، علامت ہم مئے گریں جیڑہ ءِ روچ مرچی ما آئی ءِ بارہ ءَ نہ زاناں، بلکہ ہر کجام جاگہ یک لبزے یا گپے کہ وہدے کہ گران بہ بی، مشکل بہ بی، ما اے سمبل گوشیں۔ سمبل بیسک ءَ اولی سرا انسان ءِ مشاہدہ ءَ ریجیکٹ بکاں، گڑا ما سمبل ءِ حد و سیمسراں داخل بئیں۔ وہدے کہ آ چیز کہ مئے مشاہدہ ءَ، مئے تجربت ءِ گوما بندوکیں، اودا سمبل بالکل پیداک کستی بوگا نہ۔ سیمی کہ فکشن ما چنائی اپنی طبیعت اول سرا شعر ءِ نیمگا کسے بیتا۔ ہاں، اے ما گوشاں کہ منی دور ءِ زمانگ ءَ گوادر ءَ چوشیں مردم نہ بیتا کہ نبشتہ کنگ بیتا، کماشیں یک دو مردم بیتگا لازم۔ من زیمر ءِ سنگیت ءِ باز شوق بیتا۔ آ ایش کہ ما وتی اسکول ءِ کاراں کہ کنگا بیتگاں، ما ساؤتھ گوش داشتا، آل انڈیا ریڈیو، کوئٹہ ریڈیو، اے ما باز گوش داشتا۔ او منا را مرچی ہم ہمینچو شعر کستے سک باز یاد ایں، باز جاگہ برے برے ما بے خیال کستے باں، بلے منا یاد آں۔ پدا مئے یک ناکوزتکی دکانے استا، آئی ءَ را کیسٹ کستے بہا کتگا۔ تو بیگاہ منی وانگا چہ پد منی ڈیوٹی ءَ کہ ما اوداں برواں، شاکر زامرانی ءَ گرے، یوسف ریکی ءَ کسے بگرے، تو بازیں مردمے انچیں منا یاد ءَ کہ بگندے شما آیانی نام کستے نہ اش کتگا۔ تو زیمر اور لٹریچر، ادب، ہاں، بی ایس او استا، اے مجلس ءِ تہا، دیوان ءِ تہا، بلکہ حمید شہید لائبریری ءَ ما شپا جہد کتگ ءَ ہما بچک کہ نوکیں ما آیاں بوانیناں۔ تو اودا اے بیتگ ہما کتاب کسے ونت۔ یا ماڈل اسکول ءِ گوادر ءِ سکیں مزنیں لائبریری ءِ کسے بیتا۔ و آ زمانگ ءَ سلمہ کنول اے مردم ما وانتے اتاں۔ و بلکہ مئے کرا یک مقابلہ ءِ کسے بیتگا کہ ما یکی دومی ءَ چہ چچو زیت یک ناولے کسے ونت کت کنیں۔ اردو ءِ زمانگ ءَ الفاظ معنی سک باز جست کنگ ءَ بیت، مردمے ءَ کسی شعرے ونت تو اے یک زانتکاری ءَ بھائی سرسر ءِ معنی کستے چی ایں یا آرزو ءِ معنی چی ایں، زیست ءِ معنی چی ایں۔ اے رنگیں یک چاگردے ءَ کہ ما ردان اتیں۔ تو اولی زندگی ءَ ما وتی کاگد کسے نبشتہ کو واجہ عطا شاد ءَ را۔ عطا شاد ءَ را اے کسے تو بوشے 89 ءَ ما میٹرک کسے کتا۔ تو 71 ءَ کسے با پیدا کسے بیتا۔ تو عطا شاد ءَ را مئے کاگد نبشتہ کو اے ہاترا کہ مئے ریڈیو کوئٹہ باز گوش داشتگا۔ او عطا شاد ءِ سچکان کسے یک مجلسے کسے استا کراچی ءَ را پاکستان ءِ ایدگہ نشریاتاں پیش داشتگا۔ آئی نام ءَ سچکان کہ آئی ءَ دیوان ءَ وتی مردمے لوٹائینتگ، آئی ءَ جست پرس کتگ۔ اے سک باز ایوکا نہ ما گوش داشت، بلکہ عطا شاد من انچو دوست ءَ ما ہمے ٹی وی ءِ دیما ٹیپ ءِ منت ءَ آئی ءِ آواز ءَ ریکارڈ کو۔ سوال یہ ہے، ہمے ٹائم ءَ پاکستان ءَ ڈاکٹر جمیل جالبی اور منظور احمد یک پروگرامے کسے کنا آ زمانگ ءَ شنگ بیتگ، آ ہم ما ریکارڈ کتگ، اے منی شوقانی توکا ہوارتا۔ تو زیمر ساز تو پدا ما اسٹوڈنٹ تاں اسکول ءَ کسے اتکاں۔ سوت اکدہ یات بئیگ و سوت گوشگ گوشگ ءَ منی استادے است واجہ یوسف صاحب۔ سک باز منا چو ظاہر کسانی ءَ باز مردم لچ کن، باز چیز ءَ یکی دومی گوما بحث کت نہ کن۔ تو اے گوما منیگا ہوں کشتیں بیتگا۔ تو منا یات ہے کہ یک روچے ششمی جماعت ءَ، پشنبے روچ ءَ کہ کاپی چیک کنوکا ای ما، تو واجہ یوسف صاحب باز چو، آئی تب یا یک انچیں استادی ءَ سوب سرا اتکگ ءَ رومال توکا ہاشمی پل کشتیں آئی مانتاں اور یک کس نہ جتگا۔ تو کسی ءَ را چہ رنگ ءَ چون بیتگا۔ موسیقی ءِ زیمر ءَ منا یات ہے ہما زمانگ ءَ ما ہشتا ہپت ءَ کسے وانگ ءَ باں، یک شاعرے گوشتگ ءَ منا تنیگا یات ہے شعر کہ ابھی کلی ہے ایسے نہ چھیڑو، یہ پھول بن کر گلاب ہوگی، ہزاروں سینے کرے گی زخمی جب، ببخشے۔ ابھی کلی ہے ایسے نہ چھیڑو، یہ پھول بن کر گلاب ہوگی۔ تو خیر، نی آ ٹکر من یاد ہے کریں، ببخشے۔ تو میں ای مردک آ رہا، سنگتے ءَ گوشی کہ بیا کہ ای بچک کسے سوت جاں، سوت جاں۔ تو ما زمانگ ءَ بورڈ زمانگ بیتے۔ گوشی کہ تو ماسٹر گوشی کہ ترا لج کا گڑا بورڈ پشتا بیا۔ ہمیں گپ بنا جو توری۔ مگو ما بورڈ پشتا کسے نہ گوشا۔ ما ہمدا دیم پہ دیما کسے گوشا۔ اوداں چہ پد اے بھی بر ریاضی نہ زان۔ ریاضی مرچی بھی ما نہ زاناں۔ پرچہ کہ آئی ءَ ہر دومی نائنتھ ءَ ٹینتھ ءَ کہ شتگ ءَ، ہما ٹائم ءَ کہ منی ریاضی ٹائم ءَ عابد حسین سوراب یک واجہ است، ما ریاضی وانیتے، تو ایرا گو بھی منا رکھے۔ ہمیں ٹائم ءَ کہ آئی کلاس بھی واجہ یوسف ءَ کسے قاصد کسے کہتے کہ بیا ترا لوٹتے کہ ما کلاس ءَ کسے شعر گوشتگ۔ او شعر درا منا یاد تھا۔ محمد رفیع ءَ بگرے تاکہ لتا، تاکہ مکیش ءَ، او درا منا یاد تھا۔ چون جنگ باں، چہ رنگ ءَ گوشگ کسے باں، خیر۔ آؤں یک پدا یک زمانگے یعنی سنگیت ءَ گوں ایشی ءَ گوں۔ تو اولی رند ءَ یک آشنائی منی گوما اے بی کہ ماسٹر عبدالمجید گوادری چونکہ آ ٹیچر کسے بیتا، ما وتی اسکول ءَ باز وقتی، بلکہ وتی پیانا چہ پیش کستے، او مرچی بھی کسے منی عادت کستے ہما ہاں بدل نہ بیت۔ اے عادت ما و پیداک نہ کتا، ما سرپد باں کہ باز عادت انسانان توکا وت بنت پیش آچے۔ تو من سہب سرا کہ وتی اسکول ءَ کہ وہدے کہ رستاں، منی تو پیئن ات کہ آ زمانگ ءَ ہیڈ ماسٹر آفیس ءَ روگ سک باز گران بیتا۔ و منی اے شواس کسے بیتا کہ آ زمانگ ءَ رسالہ تاک ایڈول نہ ات کیتا۔ صدائے بلوچ اتکگا یکی دکان ءَ، سوغات اتکگا کسی دکان ءَ، یا اسکول ءَ کسے اتکگا۔ تو منا یات بھی آ روچی قاسم نامیں کسے میں پی این اے استا، آئی منی شوق کسے دیستگا، ما سہب سرا پترتوں، گوشی بیا کہ اے بنڈلے ہلوچ کسے اتکا واجہ ماسٹر عبدالمجید گوادری ناما۔ تو شنا سہ سہ چار چار ماہ یک جگہ، گڑا ما ای، منا ای ہمیں رنگا دوست بیتا کہ من نہ لوٹت شما منی سنگتی بگندے۔ چونکہ منی لوگ نزدیک تو اول سوچتا ما اے ایر کتا۔ اور میں وانگ ءِ جاگہ بہترین تیاب بوتا۔ من تیاب زیارت یا کہ بالفرض تنہائی ءَ باز کسے نشتہ کوشش کتا کہ ہمودا بوانا و اودا من سرپد بیتگاں کہ گس ءِ تہا وانگ اور تنہائی ءِ تہا وانگ ءِ نیاما باز کسے وتی دو جتائیں لذتاں اور مشکلیں بنگپ و سرحال کہ اودا وتی معنی ءَ پیشداری ہا بندیں کوٹیانی تہا وتی آ معنی ءَ دات کت نہ کن۔ بل بس مئے کرا ادبی اگر چاگردے کمے است تو بی ایس او است۔ بی ایس او است، چونکہ آیانا بی ایس او ایشا کہ برے برے آیانا مشاعرہ کو، او برے برے زیمر پروگرام تننگا، انگت تک میں کہنا مشاعرہ و زیمر ادبی پروگرامانی توکا ای کوانیں آرکی ٹائپ مارا تننگا کسے گونا کہ ما اکیڈمک پروگرامانی تہا ہم کسے زیمرا کسے ہوار کنیں مرچی بھی کہ ما یہ سما کت بکنیں۔ تو میں سفر مدان مدان کتاب وانگ استا جنزگ آیا و بلوچی مارا کسے کم کسے رستگا، چیزے رسے کتاب آ زمانگ ءَ بلوچی نیستا۔ اگاں یک کتابے کسی آ زمانگانی چاپ بیتگ، کسی کراچی ءَ چہ آرتگ اور پنچ شش ماہ وانوکیں مردم اتیں، کئے ایشی اول سرا وانی، چچو روچ آسر کا، پدا کسے کئے اردو تو است، لائبریری است۔ آ گوادر کلب ءِ سکیں مزنیں کسے لائبریری بیتا، ماڈل اسکول گوادر ءِ پیسرا ہائی اسکول بیتا، پدا ماڈل اسکول بیتا، آئی مزنیں لائبریری ادا ما کسے ونتگا۔ تو شعر گوشگ ءِ شوق منی ہمیشہ کہ ما اولی شعر وتی غزل واجہ عطا شاد ءَ را دیم دات، تو آئی ءَ را منا اے خیال نیست کہ آ منی جواب ءَ و نہ داں، بلے آ زمانگ ءَ آ لیٹر منی کرا تننگا است۔ آ زمانگ ءَ قاضی مبارک، ڈاکٹر فضل خالق کسے آ ہمودا وانگ ءَ باں۔ تو عطا شاد اشانا پرمائی کہ تو شمئے ملک ءَ یک مردمے اے ڈولیں، آئی ءَ را شما سرسوج بکنے۔ تو منی شعر اصلاح کتگیں رنگی ءَ گوں آیانی کاگد گوما کئے منا سر بیتے۔ پدا وہدی ءَ پد کہ من کہ قاضی ءَ گنداں و تو انور کہ وہدے کہ اکرم روگا باں، تو آ گوشی کہ اے مرد ما نزیک ءَ بیتگیں، وتی شعر عطا شاد ءَ را دیم داتا۔ تو عطا شاد منا اول سرا سک باز تو مرچی بھی دوست بیتے۔ پرچہ کہ آئی توکا یک انچیں جادوگری استیں کہ آ یک دو ءَ وت پیش کہ استیں نداریتے۔ مزنیں ہنرکارانی یک مزنیں کسے خوبی اے باں کہ آیانی جادو ءَ ما آخری وقت ءَ ہوں، پمشکا تنقید نقد کہ استیں یک انچیں جاگہے کہ باز برا اوشتی اور ساچشت کہ استیں دیما روان کنتے۔ پرچہ کہ ساچشت ءَ مرچی وہی زمانگ مٹ بیتا، چارگ ءَ، آئی ءِ سرا پکر کنگ ءَ۔ مرچی تو اے نہ، مئے مردم و تنینگا کہ باغ پیرل، پیر بخش پیرل ءِ شعر ءَ کہ باغ بنپان منا بل کہ شوہاز کناں۔ بس کسانیں شعرے، بلے مرے مرے خیال کناں بھی چچکے مزنیں شعرے۔ باغ بنپان منا بل کہ شوہاز کناں، دل منی گاریں ہمے سوریں گلابانی پدا۔ آخر سوریں گلاب کیا؟ مرچی تنقید ترا اے غور کنگا پرمی، یا فکشن ءِ سرا تو گپ جنے، فکشن تہا یک دریگے، یک دروازگے کہ باز برا کسے کہتے ہیں، یک مردمے کسے لنگ کسے جنگائیں، اے باز برا نئے۔ مرچی فکشن ءَ را باقاعدہ ڈنا چہ کسے چارگ کسے نہ بے۔ فکشن ءَ آئی ءِ اندر ءَ، آئی ءِ پوئٹکس ءَ، آئی ءِ ساخت ءَ، آئی ءِ اسٹرکچر ءِ حساب ءَ کسے چارگ کسے بیتے۔ چونکہ زیکی زمانگ بیتا، بھئی ایشی کسے توکا، چونکہ بلوچانی گژنگی بیان کنگ بیتا، بھئی ایشی توکا کسے سیاست و اے دگہ مسئلہ طبقہ کسے بیان کنگ بیتگا۔ نہ، مرچی تو آرٹ ءَ را نا، اے سوال دیما آرت کہ یبرے تخلیق تو بہ بی نا۔ یبرے کریئیشن بہ بی، یبرے ساچشت کسے بہ بی، ایشی چہ پد آئی توکا چی مطلب در کہتے؟ یک چیزے آزمانک بیگا یا بیگا نہ، یک چیزے کسے لچہ بوگا یا لچہ بوگا نہ۔ مرچی نقد ءَ را چارگ ءِ جیڑگ ءِ تمامیں درائیں کسے گندگ ءِ سما کنگ ءِ راہبند کسے مٹ کتگاں، آ چیز ءَ را بنگپ ءِ حساب ءَ کسے مرچاں نہ چاراں او موضوع ءِ حساب ءَ نہ چارنتے، بلکہ موضوع ءِ تہا چچو لیب کنگ کسے بیتا، انسانی معاملہ آنا، کائناتی انسانی جیڑہ کسے ہستا۔ پمشکا یک مردمے کسے بوشی کہ بھئی ذات، کئے گوشی کسے ما وتی ذات ءِ واسطہ نبشتہ کناں، ایشی معنی ایشی ذات کئے؟ ذات ایک تہذیبی تہا زندگ ہے۔ اے کہ برے برے نا کہ جدیدیت، ماڈرنزم ءَ را کسے باز کلاگ گرگ بیتیں کہ اے وتی جند ءِ واسطہ نبشتہ کناں۔ نہ، نہ، ذات اودم تئی ذات میں ایک تہذیبی رستگ، چکدا بارکیں آرکیٹائپس کسے منا گونا۔ اور چکدا مزنیں دنیائے کسے منی نزانست تہا، لاشعور تہا کسے منا گونے۔ ما وہدے کہ وتا اظہار کسے کنگا باں تو منی ذات ہمراہی، کائنات ہمراہی، منی راج ہم موجود بے۔ یک تفاوتے ہا کہ ایلیٹ ءَ را باز برے گپ ءِ سرا کسے گوشتگ کہ منی آرٹ یا منی شاعری منی پرسنل زندگی ءِ درشان نہ ایں۔ ہاں، مثلاً ایشی توکا یک مردمے شراب ورگ ءَ لازم نہ من بواں۔ ایشی توکا یک مردمے کسے رومانس کسے کا لازم نہ کسے من بواں۔ بلے منی ذات، منی خوبی اے بیگ لوٹی کہ اے درد ءَ را من ایز اے آرٹسٹ وت چون جتا سما کناں۔ گڑا اے خوبی ہے۔ لازم نہیں تو کہ بھئی چکنا مردم شعر لکھتا، قصہ کسے لکھتا، وانی ہاں، افسانہ نگاری گارشیا مارکیز کسے گوشی، تمامی قصہانی توکا ای بلوکا بگرے تاکہ پیروکا بگرے یا بورکیس کسی آرا یا کافکا بگرے، یعنی زندگی لازم گون کپی۔ کسی وتی زندگی ءَ چہ آزاد نہ بی، پرچہ یک چیزے ترا اٹریکٹ کاں، کرن گوزگا چہ پد۔ پمشکا گوشے کہ یک لبزانکے ہما دمانا کہ وہدے کہ اگاں ادب تئی کرا رد عمل ءِ اظہار ہے، ما سرپد نہ باں کہ ادب ایوکا رد عمل ءِ اظہار ہے۔ تو ہما زمانگ ءَ تئی کرا ایونٹ کسے پیش کئے، تو شک کہ ما اے سرا افسانہ لکھاں، ما اے سرا شعر لکھاں، مشی ایشی چہ بہتر ایشی سما بکن، یک ٹائمے اگاں تئی گوں اے درد پش کپی، اے باز شریں جوانیں رنگیا وتا نظمی تہا، وتارا کسے آزمانکی تہا بیان کت کاں۔ اے زمانگ پرچہ کہ دنیا توکا ہما مزاحمتی لٹریچر، یعنی پابلو نریدوا تو اگاں بگرے، محمود درویش بگرے، آئینی مزاحمت یونیورسل اے ہاترا بیتگاں کہ آ کدی آئینا بیان نہ کتا کہ ما اے کوام ایونٹ سببا کجام واقعات پشدرا نوشتہ کتا۔ اچو کہ عطا شاد نوشتہ ساہ کندن ما کدی نوشتہ کتا۔ حالانکہ ساہ کندن آئرا وتی اسٹوڈنٹ لائف یا ایوب آمریت دورا ظریف نامیں پٹھانے جنگ بی۔ عزیز بگٹی ہمیں نوشتہ کتا، عطا شاد ساہ کندن نوشتہ کتا۔ بلے عطا شاد نے اے تو نہ آتا۔ پمشکہ ایشی توکا مزاحمت بوگا چہ پد بھی کستیں آفاقیت کستیں ہستیں۔ و ایشی توکا ما ہر کسی ہر راج ہر قوم ہے آرٹ توکا مزاحمت ای شکل ء بہ خوبی۔ اے نہیں کہ تو کوام مارشل ء کوام وقت ء لکھتا تو آ ٹائم ء توکا قید بی۔ ٹائم ء ہلاس بئیگا چہ پد آئی ء ارزشت کستیں کٹیتیں، ہلاس بیتیں۔ تو اے قصہ منی سک باز دراج ہیں، لبزانکی اوتاگ ء نام سر ما وتی زندگی قصہ لکھتا ہوں۔ پدا آخری گپا کناں کہ منی کرا بس یک شوق، یک جذبہ ہے کہ کتاب بہ بی و نبشتہ بکناں و ما وتی نبشتہ کتگینی سرا اے پار کسے نہ بندہ کہ من چی نبشتہ کتہ، بلکہ منا سما بی کہ منا نی نبشتہ کنگی۔ و ما زندگی کسے بہ بی، سفر ء کہ باز خیال استاں، باز پرچہ مئے زندگی مارا کسا سوج نہ آتا۔ شمئے دور ء یک نوکیں نسل ء مزنیں خوبی ایشی کہ تو یک وتی آزمانک ء پیش دار، ترا گوشی کہ بابا ایشرا در، تو برو بوان۔ مئے زمانگ ء کہ ما کہ بنگیج کتا، کس کستے وتی سوال نیست مئے دیما۔ کسی ء تو مارا نہ گو کہ علم عروض چی، وزن چی، یا آزاد نظم، نثری نظم ء چی، چچو کسے فرق کسے کا، یا ناول یا آزمانک ء توکا تفاوت چی۔ آ زمانگ ء وڑیں مردم سک مردم دور نشتگ اتاں۔ یا تو کاگد کسے نبشتہ، او ایڈیٹر بھی آ زمانگ ء کہ رسالہ آناں چارے، ماہتاک بلوچی صبا دشتیاری، ڈاکٹر فضل خالق ء روایت ء کسے بکشے، تو آنی کرا ہر چیز چاپ بیتگا، نکان نے، مواد نے۔ بھئی، چونکہ فیس بک ء تو چاپ، فیس بک ء ایڈیٹر نے، ٹھیک ہے نا، ایڈیٹر تو بیتے تو ظاہر ہے باز چیز کسے چاپ کسے، تو تربیت آ حساب ء نہ بیتا مئے۔ نی آ حساب ء کہ ما باز برا تنقید کے ونتا، ہاں، واجہ صبا دشتیاری بیتا کہ آئی گوما رندا منی کاگد کسے ما نندی نوشتہ کسے کتا تو آئی ء را منی بازیں چیزانی بارہ ء ہمے کتاب ء تو منی چاپ کنگ ء ہمے کاگدانی گا کہ ہما مردم ء من کاگد نوشتہ کتا تو اشتہ کہ بھئی اے چیز اشیں یا منا را یات بی، ممتاز شیرین ء باز معیار، باز مشہوریں اردو فکشن ء سکیں اہمیں کتاباں چہ کسے یکے۔ تو انی نوک پدا کرنیا چہ پد چاپ کسے بیتا، کسی ء فکشن سرا نقد نوشتہ کن، اگر آئی ء نہ ونتا تو ایشی مطلب معنی ایشی کہ آپ بازیں تکنیک اور تب و میل اشانی بارہ ء کسے سرپد نہ۔ تو آئی ء را منا کسے اے شوق منی دیستگ۔ مگو بیا کہ مئے جاگہ حسن عسکری ء کرا ایشی ریفرنس دیتا، اے کتاب نے من وجہ گوشی کہ بھئی لائبریری ء، تئی بلوچستان یونیورسٹی لائبریری ء چہ کتاب منا دیم دات۔ تو طویل مختصر افسانہ کسے آئی یک پیپرے است۔ افسانہ ء تہا دگہ یک ذاتے آئی ء طویل مختصر افسانہ۔ تو منا آئی را گوشتگ کہ تو اے نبشتانک ء بلوچی ء رجانک بکن۔ او واقعی ما آئی را رجانک کسے کرتگ۔ تو آئی ء گوں مئے اے وڑیں حال احوالے کسے ہستا۔ مرچی زمانگ ء باز نزیک بیتا، فیس بک، تئی واٹس اپ، تو ما یکی دومی وتی چیزاں پیش داشت کت۔ چیزانی پیش دارگ عیب نہ ایں۔ ما اولی سوال وتی جند ء گوما کناں کہ یار من ملا بئیگی نہ ایں، من عالم بئیگی نہ ایں۔ پرچا عالم ملا بئیگ ء یک مزنیں نقصانے ایش کہ مردم دیما شت نہ کن، مردم ونت نہ کن، و مردم جالا نشت نہ کن۔ ما گوشاں کہ ابرے اے بہ بی کہ مردم جال بہ بی نہ۔ جیسے کہ سید ہاشمی ء را گوشتگ کہ تو ہما مردمانی بارہ ء کہ آناں بال کنگ ء شوق بوت، تو شی بلے بال کن، وت کپی اگاں نزاں۔ تو کپگا چہ ساری ہمشی کہ منی جند ء را جالا ء برے کسے نندگی کمے کار کتا، عشق بیتا، شوق بیتا، و تاکہ عشق ہستے، شوق ہستے تو کار کنے۔ باقی ادب وت ایوڑی چیزے نہ کہ تو کاغذ و قلم ء دیما بکنے۔ تو شما نبشتہ کناں نہ، بلکہ یک آوازے، یک توارے تئی توکا بی، آ توار، آ آواز ترا را کسے ترازگی ایں، و آ ترا رودینگی ایں، و زیملاں گوں ترا کسے ہمرد کسے کنگی ایں۔ تو اگہ یک چیزے یک ٹائمے کسے ما ہمے سرپداں، یک چیزے یک ٹائمے درت، اے بلوچی زبان ء بلوچی کار ات، راست ایں، اگہ نہ تو منا را بالکل اے گپ ء پشومانی نہ بی کہ منی نبشتگیں چیز دراہ کسے بلاش بیتگاں یا بیکار بیتگاں۔ منت وار۔ History maker Balochi.